السلام علیکم جی، امید کرنا سارے خیریت نال ہوسن، دعا اللہ پاک ساریاں کی اپنے حفظ و ایمان رکھن۔ چینل پر جیہڑے نویں دوست آئے ہو، سبسکرائب کرو، بیل آئیکن کی پریس کرو۔ سب تو پہلے، سب تو پہلے، سب تو پہلے، سب تو پہلے، welcome to the new vlog۔ دیاں جمعہ پڑھنے واسطے کافی لیٹ ہونا پیا، تے بعد انشاءاللہ گپاں شپاں ہونیاں انشاءاللہ۔ A few moments later. پہنچے ہیں جی، پہنچے ہیں مسجد وچ۔ جمعہ شمعہ پڑھی تے آئی گیا دکاناں پر جی۔ اکثر ہر جمعے لیٹ ہی ہونا، میں لاسٹ جمعہ تو ولاگ تکیا، ادھر بھی لیٹ ہی سوں، اج بھی تھوڑا لیٹ ہی ہاں۔ شاباش بیٹا۔ آئی گئے ہن دکاناں پر، مزید تکنے کیا کچھ ہونا انشاءاللہ۔ گھرا در جائی رہے ہیں جی، اپنی کچی روڈا پر، تکی سکنے جمپ فیل ہونے، اس نے پتہ لگی گیا اسی اپنی روڈا پر آئی گئے ہیں۔ گھر جانا پیا، گھروں گڈی آنساں تے پھر جلساں، جانا رٹا، بے جلساں تے باجی کوئی کم ہے۔ جلنے تکنے پر مزید کیا کچھ ہونا انشاءاللہ، نال اپڈیٹ دینے ہیں پھر انشاءاللہ، دسنے ہیں اساں کیا کچھ کرنے ہیں۔ باقی ویو انجوائے کرو ماشاءاللہ، بڑا زبردست پار اس ایریا نا ویو۔ تے ساڑی روڈ ماشاءاللہ بڑی خوبصورت۔ سپیلاں نی بڈنی نی روڈ ہی پٹی ہوئی جناب، اس نے اپڈیٹ دینے ایک نویں۔ جلنے آں پھر تکنے آں کیا کچھ ہونا۔ فائنلی جی گڈی بہہ گئے، اج بڑے درد بعد گڈی کڈی جی ہے، کیونکہ اکثر اساں روٹ دوئی گڈی پر ہونا رہیا۔ تے او تھوڑی زیادہ یوز کرنا ریزن اے ہے کہ مطلب اکثر محفلاں شحفلاں پر جائی نا، رستے نے معاملات سے پتہ خراب ہونے، اس وجہ تو او تھوڑی ایزی ہے مڑنے شڑنے چ اور اتھنگ وچ۔ پھر اے ہن میں جانا پیا، باہروں باجی پک کرساں، پھر انشاءاللہ جلساں اگے اپنے سفر کی طرف۔ مان سٹور پر جناب آ گئے ہیں۔ شوز کیا کنسو جی تساں؟ اے کنسو ہے۔ پھر اس دعا ڈبے لانے سے۔ کم شم سے جڑے وہ کری اوڑے جی، تو میں زمان چوک، زمان چوک کو جوس ووس کھانے ہیں، وہ واپس کرانا بس انشاءاللہ۔ خان میڈیکل سٹور پر بھی تکی سکنے ہو، کیپسول، پیناڈول، پیناڈول اس نے پٹھے کو لبنے، وچ ہی دے میں تھوڑا سرے کے درد ہے، تھوڑا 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 بہتر ہو جاسو۔ کیپسول گلے واسطے بیسٹ ہونے۔ چلو پھر انشاءاللہ، ٹھیک ہے جی، ہن ملنے ہیں پھر واپس گھر آنے بس انشاءاللہ۔ تکنے آں مزید کیا کچھ ہونا انشاءاللہ۔ Much, much later. گھر آئی گیا ساں جی، ہن جلے آں کوئی بازار، دکاناں پر ہی جانا، نال کوئی چیزاں، چوزا شوزا گھر آنی دیساں بناساں۔ تے جیکٹ شیکٹ کوٹ شوٹ وی لائی کندا ہوں، کیونکہ ہن شام نو ٹائم ہوئی گیا تے ہن جناب ہوئی گئی سردی، اس مارے کوٹ ٹھیک رہنا۔ تکی سکنے آں میں جتیاں لائیاں ہوئیاں، بوٹاں شوٹاں کی میں لائی رکھی اوڑیا انشاءاللہ۔ ہن اگے انشاءاللہ بوٹ شوٹ جتیاں نے دیہاڑے آئی گئے نا، گرمی آئی گئی نا جناب۔ تے جلنے آں بازار، پھر تکنے آں چیزاں وی کار چ دینے آں، پھر مڑی جو کچھ ہونا انشاءاللہ تساں کی دسنے آں نال نال انشاءاللہ۔ ثقلین صاحب جناب دکان پر سے، رضوان صاحب میں پک کری گیا نا۔ جمعے جلے پہلے ملے سے، ملاقات ہوئی سی، اولا اساں گل شل ہوئی سی جناب رضوان صاحب نال۔ رضوان صاحب ہن ستے ہوئے سی، انہیں ٹھالیا۔ تے میں اچھا چلو اسیں بازار جلاں جناب، پھری ٹوری آنا کہ جمعے سوئی چھٹی ہونی، سرکاری بندے ہو۔ کچھ بھی۔ جمعے سوئی ہونی چھٹی، تے جمعے ہی ریسٹ کرنے ہو۔ انہیں کی ہن ٹھالیا تے پھر انشاءاللہ جلنے آں بازار انشاءاللہ۔ اے رضوان صاحب آئی گئے نے، ستیاں جلایا اساں۔ بندے سرکاری ہونے، ذرا سینے جمعے نی چھٹی ہونی۔ گجب بے عزتی ہے۔ تے ستیاں وی نے جگایا تے ہن جلنے آں بازار انشاءاللہ۔ دکاناں پر پہنچی ہیں جی، تے بازارے چ اسیں چوزا ہی نہیں لبنا پیا۔ ایک دو دکاناں پتہ کیتا جتھوں اکثر گھننے ہونے۔ انہاں دو پر نہ ہوئے تے پھر سمجھی گھنو ہور کسے کول نہیں ہونا۔ تے انہاں کولوں کوئی نہیں لبھا، ہن بہی گئے آں۔ رضوان صاحب کی جرمانہ ہے، انہاں نی طرفوں اج کوئی جرمانہ ہوسی۔ انہاں کی او بانے نا کس نا جرمانہ ہے، اچھا نہیں لگنا، پر انہاں کی جرمانہ ہے ایک، ٹھیک ہے۔ او اج انہاں ادا کرنا۔ کیا خیال ہے رضوان صاحب؟ اٹھو پھر جلو ادا کرو نا۔ چپ! بالکل چپ! ٹھیک ہے، اساں چلو ویٹ کرنے ہیں، انشاءاللہ تکنے آں کیا کچھ کھوالے پیالے پھر اساں کی۔ رضوان صاحب جناب کوئی جرمانہ شرمانہ کوئی دتا سی، چاہ پر ٹرکایا نے اساں، چلو وقتی ہے قبول ہے، چلو بعد جرمانہ چاہیے اساں انشاءاللہ۔ ہن دکاناں پر ہی تھوڑی دیر تک انشاءاللہ جلنے ہیں گھر آلے پاسے۔ 1 hour later. ہاں جی ویورز، اے لیٹے ہاں جی، تے باقی سین اے ہے کہ دکاناں پر آئی گئے ہاں، روٹی شوٹی کھادی سی۔ تے آرام آرام نال صحت جیڑی ہے بہتر ہونی پئی سی، پراپر بہتر نہیں، تے وجہ تھوڑا تھوڑا لیزی ہاں۔ تے باقی سین اے ہے کہ وقتی کوئی گپ شپ کونی، ہن لیٹیا واں، اے فون پر لاواں۔ تے باقی سین اے ہے کہ چلو انشاءاللہ صبح تکنے آں کیا ہونا، ملنے آں سونا پھر انشاءاللہ صبح۔ The next day. السلام علیکم جی، گڈ مارننگ جناب۔ فائنلی جاگی ہیں صبح صبح، تقریباً 12 بجے۔ کیسا لگا میرا مذاق؟ تے اٹھیا ہن، تے ہن ناشتہ شاشتہ کرنے آں، پھر انشاءاللہ جلنے آں دکان آلے پاسے، تکنے آں مزید اج کیا کچھ شغل میلے ہونے۔ باہر تک کڑاکے دار دھپ چڑھی ہوئی تکی سکنے آں۔ تے فیر تکنے آں مزید کہہ کچھ شغل میلے ہونے انشاءاللہ۔ فیر تساں کی دسنے آں، ناشتہ کرنے آں پہلے۔ نکلی آئے جی میں دکاناں واسطے، جلے آں بس ہن۔ تکنے آں اج کہہ کچھ ہونا انشاءاللہ، تساں کی فیر نال نال اج وی اپڈیٹ دینے آں۔ A few moments later. دکاناں پر آئی گئے آں جی، تے باقی کم شم کری رہے آں، بیٹھے ہوئے آں۔ اج کل آئی آں، کلینر ہی کونی، زبان دا اج کل مر گیا ہوا۔ تے باقی ایہہ سین ہے کہ کل اساں مرغا شرغا کونی لبھا سی۔ کل مرضی سی مرغا پالک یا مرغا بھنڈیاں بنانے نی، کل کونی سا لبھا۔ اج جیہڑا نا او صبح ابا کنی گئے سن، اج انشاءاللہ امید ہے کہ اج اوہ بنسی گھر۔ نہیں۔ باقی میں بیٹھا ہاں، بس کلیاں بیٹھا ہاں، ہور کیا کرنا سا۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ تے فیر چلو تکنے آں مزید کہہ کچھ ہونا اج۔ 1 hour later. گھر پہنچی گئے آں۔ تے ہن جلنے آں کوئی کھانے پینے نا سیٹ اپ تکنے آں کہہ کچھ ہے۔ جیہڑی گل میں بائی سی کیا پتہ اوہ ہوئی ہے کہہ کچھ ہے، کوئی پتہ کونی۔ تکنے آں، پتہ لگسی۔ مزیدار، مزیدار۔ روٹی شوٹی کھائی رہے آں جی۔ تے بالکل جیہڑی چیز میں بائی سی اوہ پکی ہوئی سی۔ نہیں، میں نہیں مانتا۔ بھنڈیاں تے نال انہاں نے گوشت۔ تے کل تے چلو خیر نہیں مرغا لبھا سی، بٹ چلو اج لبھی گیا۔ باقی روٹی شوٹی کھائی رہے آں۔ ہن ایہہ ریکویسٹ ہے، امید ہے کہ ولاگ تساں ضرور پسند آیا ہوسی۔ نہیں۔ اگر پسند آیا، مسٹ لائک، کمنٹ، سبسکرائب، جو بھی دل کرے۔ تے اس تو بعد سبسکرائب لازمی کرسو۔ اور وہ جو لال والا بٹن ہے، اس پہ بھوکمپ لے کے آؤ یا پھر بھوچال، مجھے نہیں پتا، بس کلک ہو جانا چاہیے۔ بھائی کی خاص دعا یاد رکھسو۔ اللہ سوہنے حوالے۔